نامزد چيف جسٽس قاضي فائز عيسيٰ 17 سيپٽمبر تي عهدي جو حلف کڻندو. نامزد چيف جسٽس آف پاڪستان کي قانون موجب سيڪيورٽي فراهم ڪئي وئي آهي. رپورٽ ۾ اهو ڄاڻايو ويو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، نامزد چيف جسٽس قاضي فائز عيسيٰ 17 سيپٽمبر تي عهدي جو حلف کڻندو، جڏهن ته نامزد چيف جسٽس آف پاڪستان کي قانون موجب سيڪيورٽي فراهم ڪئي وئي آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، نامزد چيف جسٽس 17 سيپٽمبر تي عهدي جو حلف کڻندو، نامزد chief justice of Pakistan Qazi Faez Isa کي قانون موجب سيڪيورٽي فراهم ڪئي وئي آهي. نامزد چيف جسٽس قاضي فائز عيسيٰ 17 سيپٽمبر تي عهدي جو حلف کڻندو، اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، نامزد چيف جسٽس آف پاڪستان کي قانون موجب سيڪيورٽي فراهم ڪئي وئي آهي. نامزد چيف جسٽس قاضي فائز عيسيٰ 17 سيپٽمبر تي عهدي جو حلف کڻندو. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، نامزد چيف جسٽس آف پاڪستان کي قانون موجب سيڪيورٽي فراهم ڪئي وئي آهي.